بسمده حمد وثناء. تعظیم کے بڑے بزرگی اللہ سبحانہ و تعالی کی درود و سلام لا تعداد ہم جن بے شمار امام الانبیاء امام الحرمین سید الاولین والآخرین سرور کائنات فخر موجودات خاتم النبیین رحمت للعالمین تاجدار انبیاء نور الهدى خیر الورى شمس الضحى بدر الدجى سلطان مدینہ شاہ امم میرے اور تمہارے پیر مرشد جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی سے نماز کے بعد سلسلہ کر رہے ہیں پچھلے جمعے کے اندر سلسلہ کل حدیث صحیحہ کے حوالے ایک حدیث پیش کی تھی رام نبی لال علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العزت کا حکم ہے کہ جڑا بندہ نماز پڑھے اور وقت سے پڑھے گا میں اس کو جنت کا داخلہ نصیب کروں گا جڑا نماز وقت سے نہیں پڑھے گا میری مرضی اس کو معاف کرا یا اس کو عذاب کے اندر مبتلا کیونکہ وقت اس کا خیال کرنا وقت نماز پڑھنا یہ ضروری نبی علیہ السلام کو سلام کو بھی سوال کیتا گیا اللہ کے پاک محبوب اللہ پاک نو کتنے امان میں ان سارے وچوں سب تو زیادہ محبوب سب تو زیادہ پیارا سب تو زیادہ اچھا کہڑا امان نبی علیہ السلام کا جواب الصلاۃ لوقتہا نماز نو وقت سے ادا کرنا یہ سب تو زیادہ اللہ پاک نو عمل محبوب اور بہتر پیارا اور سب تو پہلے میں وقت کے بارے ادا کرنا چاہتا کہ ظہر دا وقت کدوں شروع عصر دا وقت کدوں مغرب عشاء اور صبح دا وقت کس ہے ابو داؤد اندر حدیث ہے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہ اس حدیث سے راوی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابراہیم عند البیت مرتین
جبریل علیہ السلام نے دو مرتبہ میری امامت فرمائی اور بیت اللہ شریف سے قریب فرمائی. حدیث الفاظ نے اما ہی جبرائیل عند البیت، جبریل نے میری امامت کروائی مرتبہ دو مرتبہ بیت اللہ شریف سے قریب. پہلے دن نبی علیہ السلام کی امامت جبریل نے ظہر کی نماز کی صدا کی ہے اور ظہر کی نماز کا وقت ہے، جس وقت سورج بالکل سر سے آ جائے تو سایہ کرنا شروع ہو جائے، کم و بیش دو انچ کے برابر سایہ کر جائے ظہر کا وقت شروع ہو جائے. جبریل نے پہلے دن ظہر کی نماز تھوڑا جا سایہ کریا، نبی علیہ السلام نو نماز سنائی. پھر اصل کا وقت آیا، نبی علیہ السلام نے فرمایا کہ انسان کے قد کے برابر سایہ ہو جائے، انسان پانچ فٹ جائے، چھ فٹ جائے، سات فٹ جائے، ان کے قد کے برابر سایہ ہو جائے تو اصل کی نماز کا وقت. جبریل نے سایہ کے برابر نبی علیہ السلام کو نماز پڑھائی، اصل مغرب کا اختلاف ہی نہیں، سورج غروب ہو جائے تو مغرب کا وقت شروع ہے اور عشاء کا وقت مسلم شریف کے حوالے کا مشکات لت نمبر ایک. نبی علیہ السلام نے فرمایا کہ میں چاہنا کہ عشاء کی نماز ادھی رات تک مؤخر کی جائے، نال یہ فرمایا اگر مینو کمزور لوگوں کا اور جڑے بڈھے ضعیف لوگ نے انہوں کا ڈر نہ ہوئے تو میں عشاء کی نماز ادھی رات تک مؤخر کر دیا. لیکن نبی علیہ السلام نے اپنی امت مہربانی فرمائی ہے کہ عشاء کا وقت فرمایا اس وقت مغرب کی نماز تو بعد سرخی میل ختم ہو جائے، اندھیرا اچھی طرح چھا جائے، اس وقت عشاء کی نماز شروع ہو جائے اور صبح کی نماز نبی علیہ السلام نے فرمایا غسل کے اندر پڑھنی، یعنی اندھیرے کے اندر پڑھنی. پھر پہلے دن نماز پڑھائی، دوسرے دن جبریل علیہ السلام تو السلام نے نبی علیہ السلام کو ظہر کی نماز پڑھائی ہے، انسان کے قد کے برابر سایہ ہو جائے، اگر انسان پنج فٹ جائے تو پنج فٹ سایہ ہو جائے، تو یہ دوسرا وقت ظہر کا. اور اصل کے وقت فرمایا کہ ڈبل سایہ ہو جائے، انسان پانچ فٹ جائے تو دس فٹ سایہ ہو جائے، تو یہ اصل کا دوسرا وقت ہے. مغرب کا وہی عشاء کا پہلے گھنٹہ چکیا، صبح کا نبی علیہ السلام نے فرمایا کہ جبریل نے فرمایا کہ تھوڑی جی روشنی ہو جائے تو پھر صبح کی نماز پڑھو. تو وقت نبی علیہ السلام نے جبریل نے دسے اور یہ دو دن نماز پڑھان تو بعد جبریل علیہ السلام نے الفاظ دے ہذا وقت الانبیاء من قبل، فرمایا کہ دو وقت تمہیں میں دسے نے نماز پڑھائیاں نے کہ پہلے انبیاء دی اوقات نے، پہلے انبیاء دی نماز پڑھتے سن. ہذا وقت الانبیاء من قبل، تہاڈے تو پہلے انبیاء دے یہ وقت سن، ساڈا وقت کیڑا ہے؟ ول وقت ما بین ہذا الوقتین، فرمایا کہ ان دو وقتوں کے درمیان والا یہ آپ کی امت کا وقت ہے. اور نبی علیہ السلام نے پہلے وقت نو پسند فرمایا، سورج ڈھک گیا، سایہ تھوڑا جا ہو گیا، یہ اول وقت ہے،
اثر دا وقت اول ہے کہ انسان دے کافی برابر سایہ ہو جائے مگر نشان اخلاق نے اور صبح دا فرمایا من غسل کہ اندھیرے اندر نماز پڑھی وقت دونوں ٹھیک نے لیکن اول وقت نو ترجیح دیتی گئی ہے اول وقت نو نبی علیہ السلام نے پسند فرمایا اس کو علاوہ اگر اثر کا وقت دو مصر تو زیادہ ہو گیا نماز ہو جائے گی شام سے سورج کو غروب ہونے تو پہلے پہلے لیکن اس وقت کا ثواب نہیں مل سکتا سوائے مجبوری اور نبی علیہ السلام نے فرمایا اگر مجبوری ہے سورج کھڑا ہے اثر کی نماز پڑھنی ہے جس میرے امتی نے ایک رکعت نماز پڑھ لی ہے کہ سورج غروب ہو گیا کہ ان کی نماز اللہ نے قبول کر لی سارے اوقات نبی علیہ السلام نے کرتے ہیں تے اوقات کے اندر وقت کے اندر نماز پڑھنا اس کی بہت زیادہ فضیلت ہے سوائے مجبوری دے اگر مجبوری نہیں تو جڑا بندہ وقت سے نماز نہیں پڑھتا اللہ جلال کا اعلان ہے میں چاہواں اس نمازی کو معاف کر دواں میں چاہواں عذاب دے سے مبتلا ہوں لیکن جڑا وقت سے نماز پڑھے گا اندر بارے اچھا والے رب کا فیصلہ ہے کہ وقت سے نماز پڑھنے والے میں جنت کا مالک بنا دے گا اللہ سانو امر کی توفیق نصیب کرائے آؤ ہوں صبح کی نماز کی میں فضیلت دسا صبح کی نماز کی کتنی کو فضیلت ہے اور اثر تھی یہ دو نماز بڑی اہم ہیں اور یہ دو وقت بڑے اوکھے ہیں صبح دے اور اثر یہاں کی فضیلت بھی بڑی ہے تو کم بھی بڑا اوکھا ہے صبح اتنا بڑا اوکھا ہے اور اثر کے وقت کاروبار بڑا عروج پہ ہوتا ہے اس وقت کاروبار چھوڑنا بھی بڑا اوکھا ہے لیکن ان دو وقت کی فضیلت ذرا غور کروانا روایت مسلم اور مشکات نبی علیہ السلام و السلام نے فرمایا لئی آل جنہ را آہد صلی قبل طلوع الشمس و قبل غروبها یعنی الفجر والعصر نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ سورج طلوع ہون تو پہلے صبح کی نماز ادا کرے گا اور سورج غروب ہون تو پہلے جڑا عصر کی نماز پڑھے گا فرمایا لن یلجم نار احد اللہ کبھی بھی جہنم کے اندر نہیں سو سکتا جڑا صبح کی نماز وقت سے ادا کرے گا اور عصر کی نماز وقت سے ادا کرے گا کہ اللہ عزوجل جلال کے پیغمبر کا فیصلہ ہے اور نبی پاک اپنی مرضی کے نام فیصلہ نہیں کرتے کیونکہ اللہ پاک نے نبی پاک کی زبان کے بارے خود اعلان فرمایا قسم خود کے اعلان فرمایا ہے فرمایا بن نظم اضافہ مینو ستارے کی قسم نظم کی قسم اللہ نے کر دی فرمایا میرا پیغمبر اونی دیر تک بولتا نہیں اونی دیر تک اپنی زبان کو حرکت نہیں دیتا اونی دیر تک لب کشائی نہیں کرتا جتنی دیر تک میں اچھا والا اپنے پیغمبر کو حکم نہ دے نبی پاک نے جڑا بھی فیصلہ کیتا ہے اللہ کی مرضی نہ کیتا اپنی مرضی نال کیتا نہیں کیتا نبی علیہ السلام کی زبان کو نکلے ہوئے الفاظ نے لن یلجم نار احد فرمایا کہ اللہ اس میرے امتی نو مرد یا عورت عربی یا عجمی ہے آلہ یا ادنا ہے امیر یا غریب ہے صحت مند یا بیمار ہے جڑا بھی صبح اور عصر کی نماز وقت سے پڑھے گا اللہ ان جہنم کو ہمیشہ محفوظ فرما دے دوسری روایت بخاری مسلم مشکات اس کے اندر نبی علیہ السلام نے دو نمازوں کی فضیلت فرمائی ہے ذرا غور کرنا فرمایا من صلی اللہ علیہ وسلم جڑا
ਮੇਰਾ ਮਦੀਨ ਦੋ ਠੰਡੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਅਦਾ ਕਰੇਗਾ। ਸੁਬਹਾ ਦੀ ਵੀ ਠੰਡੀ ਨਮਾਜ਼ ਤੇ ਅਸਰ ਦੀ ਵੀ ਠੰਡੀ ਨਮਾਜ਼ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਸੂਰਜ ਦੀ ਹਰਾਰਤ ਗਰਮੀ ਠੰਡੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਨਬੀ ਪਾਕ ਇਹਨਾਂ ਦੋ ਨਮਾਜ਼ਾਂ ਨੂੰ ਫਰਜ਼ ਬਣਾ ਲਿਆ ਹੈ। ਅਰਬੀ ਦੇ ਅੰਦਰ ਫਰਜ਼ ਕਹਿੰਦੇ ਨੇ ਠੰਡੀ ਚੀਜ਼ ਨੂੰ, ਪਾਣੀ ਨੂੰ, ਬਰਫ਼ ਨੂੰ ਠੰਡੀ ਚੀਜ਼ ਨੂੰ ਕਿਹਾ ਗਿਆ ਹੈ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਇਹਨਾਂ ਦੋ ਨਮਾਜ਼ਾਂ ਨੂੰ ਫਰਜ਼ ਬਣਾ ਲਿਆ ਠੰਡੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ। ਮਨ ਸੱਲ ਪਰਦਈ, ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਉਮਤੀ ਦੋ ਠੰਡੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਹਫਾਜ਼ਤ ਕਰੇਗਾ, ਦੋ ਠੰਡੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜੇਗਾ, ਦਾਖਲ ਨਾਲ ਜੰਨਾ ਅੱਲਾਹ ਉਸ ਮੇਰੇ ਉਮਤੀ ਨੂੰ ਜੰਨਤ ਦਾ ਦਾਖਲਾ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੇਣਗੇ। ਪਹਿਲੀ ਰਵਾਇਤ ਅੰਦਰ ਦੱਸਿਆ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਿ ਅੱਲਾਹ ਜਹੰਨਮ ਤੋਂ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾਉਣਗੇ, ਔਰ ਦੂਜੀ ਰਵਾਇਤ ਦੇ ਅੰਦਰ ਦੱਸਿਆ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਕਿ ਅੱਲਾਹ ਜੰਨਤ ਦਾ ਮਾਲਕ ਬਣਾ ਦੇ। ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਵੀ ਜੰਨਤ ਦਾ ਮਾਲਕ ਬਣਾ ਦੇ। ਅਗਲੀ ਰਵਾਇਤ ਤੇ ਬੁਖਾਰੀ ਮੁਸਲਮ ਔਰ ਮੁਸ਼ਕਾਤ ਤਿੰਨ ਕਿਤਾਬਾਂ ਅੰਦਰ ਹਦੀਸ ਹੈ, ਸੁਬਹਾ ਔਰ ਅਸਰ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਬਿਆਨ ਫਰਮਾਈ ਹੈ। ਜ਼ਰਾ ਇਸ ਹਦੀਸ ਨੂੰ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣਨਾ। ਫਰਮਾਇਆ ਯਾ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਜਮਾਤ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਅੱਲਾਹ ਨੇ ਡਿਊਟੀ ਲਗਾਈ ਹੈ, ਇਹ ਫਰਿਸ਼ਤੇ ਸਿਰਫ ਨਮਾਜ਼ੀਆਂ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਨੇ, ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਕਤ ਔਰ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਕਤ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ وَيَجْتَمِعُونَ فِي صَلَاةِ الْفَجْرِ وَصَلَاةِ الْعَصْرِ، ਇਹ ਫਰਿਸ਼ਤੇ ਜਮ੍ਹਾਂ ਹੁੰਦੇ ਨੇ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਕਤ ਔਰ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਕਤ। ਔਰ ਇਹਨਾਂ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਡਿਊਟੀ ਹੈ, ਜਿਹੜੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸੁਬਹਾ ਦੇ ਵਕਤ ਆਏ ਨੇ ਉਹਨਾਂ ਨੇ ਸੁਬਹਾ ਦੇ ਵਕਤ ਨਮਾਜ਼ੀਆਂ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਲਾਣੀ ਹੈ, ਔਰ ਜ਼ੁਹਰ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਲਾਣੀ ਹੈ ਤੇ ਅਸਰ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਲਾਣੀ ਹੈ। ਫਿਰ ਅਸਰ ਦੇ ਵਕਤ ਇਹ ਫਰਿਸ਼ਤੇ ਆਸਮਾਨ ਤੋਂ ਚਲੇ ਜਾਣਗੇ, ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਦੂਸਰੀ ਜਮਾਤ ਆਏਗੀ ਅਸਰ ਦੇ ਵਕਤ। ਉਹਨਾਂ ਨੇ ਅਸਰ, ਮਗਰਬ, ਇਸ਼ਾ ਤਿੰਨ ਨਮਾਜ਼ਾਂ ਦੀ ਡਿਊਟੀ ਉਹਨਾਂ ਨੇ ਦੇਣੀ। ਔਰ ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਰਹੇ ਅਜ਼ਾਨ ਹੋ ਗਈ, ਜਿਸ ਜਿਸ ਮੁਕਾਮ ਤੇ ਔਰ ਜਿਸ ਜਿਸ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਅਜ਼ਾਨ ਔਰ ਜਮਾਤ ਦਾ ਇਸਤਮਾਲ ਇਸਤਮਾਲ ਕਰਾਈ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਉਸ ਉਸ ਮੁਕਾਮ ਤੇ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਜਮਾਤ ਆਉਂਦੀ ਹੈ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਜਿਹੜੇ ਸੁਬਹ ਵਾਲੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਰਹੇ ਨੇ ਤੇ ਜਿਹੜੇ ਰਾਤ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਇਸ ਸੁਬਹ ਦੇ ਵਕਤ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਉਧਰੋਂ ਨੀਚੇ ਆ ਰਹੇ ਨੇ, ਨੀਚੋਂ ਉੱਪਰ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਔਰ ਅਰਸ਼ ਵਾਲਾ ਰੱਬ ਖੁਦ ਜਿਹੜੇ ਫਰਿਸ਼ਤੇ ਸੁਬਹ ਦੇ ਵਕਤ ਉੱਪਰ ਗਏ ਨੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਨਾਂ ਕੋਲੋਂ ਖੁਦ ਪੁੱਛਦੇ ਨੇ ਪਾਇਸਅਲੁਹੁਮ ਰੱਬੁਹੁਮ। ਅੱਲਾਹ ਖੁਦ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕਰਦਾ ਹੈ, ਮੇਰੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ, ਵਾਹਵਾ ਆਲਮੂ ਬਿਹਿਮ, ਹਾਲਾਂਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਸਾਰਾ ਇਲਮ ਹੈ, ਮੇਰਾ ਬੰਦਾ ਕੀ ਕਰ ਰਿਹਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਰਿਹਾ ਹੈ, ਸੁੱਤਾ ਪਿਆ ਹੈ, ਸਫ਼ਰ ਕਰ ਰਿਹਾ ਹੈ, ਜਾਗ ਰਿਹਾ ਹੈ, ਉੱਠ ਰਿਹਾ, ਬੈਠਿਆ ਹੈ, ਹੱਸ ਰਿਹਾ, ਰੋ ਰਿਹਾ, ਅੱਲਾਹ ਨੂੰ ਸਾਰਾ ਇਲਮ ਹਰ ਬੰਦੇ ਦਾ। ਇਸਦੇ ਬਾਵਜੂਦ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਨਮਾਜ਼ੀ ਦੀ ਸ਼ਾਨ ਔਰ ਅਜ਼ਮਤ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਦੀ ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਪਾਉਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ। ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਕੋਲ ਅੱਲਾਹ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਪਾਇਆ ਸਾਲੋਹੁਮ ਰੱਬੋਹੁਮ, ਅੱਲਾਹ ਜੁਲਜਲਾਲ ਫਰਿਸ਼ਤਿਆਂ ਕੋਲੋਂ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਇਹ ਮੇਰੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਜੀ ਜੀ ਅੱਲਾਹ ਦੀ ਹੁਕਮ ਕੀ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਕਈ ਪਤਾ ਰੱਬ ਤੁਮ ਇਬਾਦੀ, ਕਈ ਪਤਾ ਰੱਬ ਤੁਮ ਇਬਾਦੀ, ਮੇਰੇ ਫਰਿਸ਼ਤਿਓ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ, ਜਿਸ ਵਕਤ ਸੁਬਹ ਦੇ ਵਕਤ ਆਪਣੀ ਡਿਊਟੀ ਮੁਕੰਮਲ ਕਰੀਏ
ਤੁਸੀਂ ਉੱਪਰ ਅਸਮਾਨ ਦੀ ਤਰਫ ਆ ਗਏ ਹੋ, ਕਈ ਪਤ ਰੰਗ ਤੁਮ ਇਕਾਲੀ, ਮੇਰੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕਿਸ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਛੱਡ ਕੇ ਆਏ ਹੋ, ਮੇਰੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਕਿਸ ਕਫੀਅਤ ਅੰਦਰ ਛੱਡ ਕੇ ਆਏ ਹੋ। ਇਹਨਾਂ ਸਾਰੇ ਪਰਿਸ਼ਾ ਦਾ ਜਵਾਬ ਆਪਣੇ ਬਾਰੇ ਤਰ੍ਹਾਂ ਸੁਣ ਲੈਣਾ। ਪਾਇਆ ਬੋਲੋ ਨਾ ਤਾਂ ਰੱਬ ਲਾਗੂ, ਅੱਲਾ ਅਸੀਂ ਤੇਰੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਇਸ ਕਫੀਅਤ ਅੰਦਰ ਛੱਡ ਕੇ ਆਇਆ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸੁਬਾਹ ਸੌਂਦਾ ਹੈ ਨਾ, ਅਜ਼ਾਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਦੀ ਕਫੀਅਤ ਕੀ ਹੈ? ਬੁਖਾਰੀ ਸ਼ਰੀਫ ਦੀ ਹਦੀਸ। ਆਮ ਕਿਸੇ ਪਾਕਿਸਤਾਨੀ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ ਜਾਂ ਕਿਸੇ ਗਰੀਬ ਦੀ ਗੱਲ ਨਹੀਂ, ਇਹ ਮਦੀਨੇ ਦੀ ਗੱਲ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦੌਰ ਦੀ ਗੱਲ ਹੈ ਔਰ ਸਹਾਬਾ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਸਾਥੀ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਮਹਿਬੂਬ ਫਰਾਂ, ਜਿਹੜਾ ਸਾਡਾ ਸਾਥੀ ਹੈ ਨਾ, ਸੁਬਾਹ ਸੁਸਤੀ ਕਰਦਾ ਜੇ ਤੇ ਲੇਟ ਉੱਠਦਾ, ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਉਹ ਸਹਾਬੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਨਾ ਪੜ੍ਹਦਾ। ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਨਮਾਜ਼ੀ ਸਨ, ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਰੱਬ ਦੇ ਬਲੀ। ਉਹਨਾਂ ਨੇ ਸਿਰਫ ਇਤਨਾ ਕੁਛ ਸ਼ਿਕਵਾ ਕੀਤਾ, ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਮਹਿਬੂਬ ਸਾਡਾ ਪਨਾਹ ਸਾਥੀ ਨਾ, ਸੁਬਾਹ ਸੁਸਤੀ ਕਰ ਜਾਂਦਾ, ਲੇਟ ਹੋ ਜਾਂਦਾ, ਜਵਾਬ ਨਾ ਨਹੀਂ ਕਿ ਆਉਂਦਾ। ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਸੁਣੋ, ਜਰਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣਨਾ ਤੇ ਫਿਰ ਇਹਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਕਰਨਾ। ਮਹਿਫੂਜ਼ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਤਨਹਾਈ ਦੇ ਅੰਦਰ ਬੈਠ ਕੇ ਫੈਸਲਾ ਆਪ ਕਰਨਾ। ਨਬੀ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਜਿਸ ਵਕਤ ਸੁਬਾਹ ਦੀ ਅਜ਼ਾਨ ਹੋ ਜਾਏ, ਅਜ਼ਾਨ ਤੋਂ ਬਾਅਦ ਕਲਮਾ ਗੋ ਮੇਰਾ ਉਮਦੀ, ਅਜ਼ਾਨ ਸੁਣਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ ਉੱਠਦਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਫਰਮਾਇਆ ਕਿ ਇਬਲੀਸ ਅਜ਼ਾਨ ਸੁਣਦਾ ਤੇ ਨੱਸ ਜਾਂਦਾ ਹੈ, ਅਜ਼ਾਨ ਮੁਕੰਮਲ ਹੁੰਦੀ ਤੇ ਵਾਪਸ ਆਉਂਦਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਅਜ਼ਾਨ ਸੁਣਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ ਉੱਠਦਾ ਉਹਦੇ ਕੰਨ ਜਾਣ ਕੇ ਪਿਸ਼ਾਬ ਕਰ ਦਿੰਦਾ। ਫੈਸਲਾ ਆਪ ਹੀ ਕਰਨਾ ਕਿ ਅਸੀਂ ਹੁਣ ਸ਼ੈਤਾਨ ਦਾ ਪਿਸ਼ਾਬ ਕੰਨ ਅੰਦਰ ਪਾਉਣਾ ਕਿ ਰੱਬ ਰਹਿਮਾਨ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ। ਜਿਹੜਾ ਸੁਬਾਹ ਦੇ ਵਕਤ ਨਹੀਂ ਉੱਠਦਾ ਫਿਰ ਉਹਦੇ ਕੰਨ ਪਿਸ਼ਾਬ ਨਾਲ ਹੀ ਭਰੇ ਜਾਣਗੇ। ਇਤਨੀ ਬੜੀ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਮਿਸਾਲ ਦਿੱਤੀ ਹੈ ਔਰ ਸੁਬਾਹ ਦੀ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਫਜ਼ੀਲਤ ਹੈ ਔਰ ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਵੀ ਦੀ। ਅਗਲੀ ਰਵਾਇਤ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਸਾਥੀ ਨੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਆਇਆ, ਸਿਲਸਿਲਾ ਹਦੀਸ ਤੇ ਕਹੀ ਆ, ਜਿਲਦ ਨੰਬਰ 1, ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਆਇਆ, ਆਲੀ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਮਹਿਬੂਬ, ਇੰਨਾ ਫੁਲਾਨਨ ਯੁਸੱਲੀ ਬਿਲਲੈਲ, ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਮਹਿਬੂਬ ਜੀ, ਇੱਕ ਬੰਦਾ ਨਾ ਰਾਤ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਫਾਇਦਾ ਅਸਬਹਾ ਸਾਰਾ ਕਾ, ਤੇ ਸੁਬਾਹ ਫਿਰ ਉੱਠਦਾ ਹੈ ਤੇ ਝੋਲੀਆਂ ਕਰਦਾ, ਰਾਤ ਮੁਸੱਲੇ ਤੇ ਗੁਜ਼ਾਰਦਾ, ਰਾਤ ਅੱਲਾਹ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਦਾ, ਨਵਾਫਲ ਪੜ੍ਹਦਾ, ਜ਼ਿਕਰ ਅਸਕਾਰ ਕਰਦਾ ਹੈ, ਫਾਇਦਾ ਅਸਬਹਾ ਸਾਰਾ ਕਾ, ਤੇ ਸੁਬਾਹ ਉੱਠ ਕੇ ਝੋਲੀਆਂ ਕਰਦਾ। ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਫਰਮਾਇਆ, ਇਨਹੁ ਸਯਨਹਾਹੁ ਮਾ ਯਕੂਲ, ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਉਹ ਬੰਦਾ ਚੋਰ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਨਾ, ਇੱਕ ਐਸਾ ਵਕਤ ਆਏਗਾ ਨਮਾਜ਼ ਉਹ ਚੋਰੀ ਤੋਂ ਰੋਕ ਦੇਵੇ।
ਕਿ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਜਵਾਬ ਹੈ ਔਰ ਕੁਰਾਨ ਕੋਲੋਂ ਪੁੱਛੀਏ। ਜਿਹੜੀ ਚਾਰ ਜੁਮਿਆਂ ਤੋਂ ਮੈਂ ਪੜ੍ਹਦੇ ਕਿ ਬਾਰੇ ਦੀ ਪਹਿਲੀ ਅੱਜ ਦਾ ਤਰਜਮਾ ਪੜ੍ਹਿਆ ਜੇ ਅੱਲਾਹ ਅਬਦੁਲ ਜਲਾਲ ਨੇ ਵੀ ਇਹੀ ਫਰਮਾਇਆ ਤੋਂ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਐਸਾ ਵਕਤ ਆਏਗਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਨੂੰ ਚੋਰੀ ਤੋਂ ਨਮਾਜ਼ ਰੋਕ ਦੇਵੇਗੀ ਔਰ ਅੱਲਾਹ ਅਬਦੁਲ ਜਲਾਲ ਦਾ ਫੈਸਲਾ ਵੀ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਸੁਣਨਾ
پھر اپنے واسطے بڑا فائدہ مند ہے اور نواز کی اہمیت ہے. فرمایا ان العبد اذا قام الى الصلاه, جس وقت بندہ نماز کی طرف آندا ہے, قام الى السلام, اللہ اکبر پڑھ کے ہاتھ بند کے قیام کے اندر کھڑا ہو جاتا ہے, اس بندے نے جتنے گناہ ہیں وہ کسے آتے ہیں؟ فرمایا اوتیا بذنوبہ قیام کرتا ہے, فاتحہ پڑھتا ہے, قرآن کی تلاوت کرتا ہے, تے سارے گناہ اللہ کندھیاں تے اکٹھے کر کے رہندا جسم دے کندھیاں تے رکھا دیندا ہے. فغوزیا تر اعلی عاتقی عاتقی کندھیاں نوں کیا گیا ہے, کندھیاں تے گناہ رکھ دتے جاندے نے. فقل لما رکعوا سجدا تساقطت عنہم, اے بندہ قیام کرتا کتنے گناہ کندھیاں تے رکھاندے نے, ساری زمین دے گرا دتے جاندے نے, سارے گناہ رکوع کرے گا تیرے زمین کے اللہ گرا دیں گے. دوسری روایت ہے اے سلسلہ کا حدیث ہے صحیحہ, اے کندھیاں دا ذکر ہے, اگلی روایت اندر سر دا ذکر ہے. ان المسلم یصلی, جس وقت مسلمان نماز پڑھتا ہے, وقتایا سارے جسم دے گناہ جتنے بھی گناہ کیتے ہیں یہ سارے گناہ اللہ تعالی اس نمازی دے سر تے رکھا دیندے ہیں. اے نمازی اللہ کی تعریف کرتا ہے, میں انشاءاللہ بیان کراں گا اللہ کی تعریف کس طرح نمازی کرتا ہے. اے بندہ اللہ کی تعریف کر رہا ہے, نبی پاک نے فرمایا کل ساجدا تحاقت عنہ, سجدہ کرتا ہے اللہ سے سارے گناہ نیچے گرا دیندے ہیں. اجے نماز مکمل نہیں ہوئی, ایک ہی سجدہ کیتا ہے, جتنے گناہ سر تے رکھے سن سارے اللہ گرا دیندے ہیں. فیا وہ پھرو فیا گرے ہو وان مل سلا وقت تو ہاتھ خطا, جس وقت ایک بندہ نماز تو فارغ ہوتا ہے السلام علیکم ورحمت اللہ کہتا ہے, ادھر نماز تو فارغ ہویا ادھر اللہ نے سارے گناہ معاف کر دیندے ہیں. یہ ہے نماز کی اہمیت کا نماز کی فضیلت. آج میرے بھائی چل جا نبی علیہ السلام تو وسلام کا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے ہیں, ایک بندہ نام مسجد نبی کا واقعہ ہے, روایت ہے مسلم اور مسکا جلد نمبر ایک کتاب السلام کے اندر, ان رجلا داخل المسجد, اے بندہ نا چلتا چلتا مسجد نبی کے اندر حاضری دیندا ہے اور جلدی کے نام وضو کرتا ہے, ورسول اللہ جالس فی ناحیۃ المسجد, نبی پاک مسجد نبوی کے کونے اندر تشریف فرما ہے. انہیں آ کے وضو کیتا اور مسجد نبوی ہے, نبی پاک کے کونے بھی اندر تشریف فرما ہے, تے آ کے نہ ساتھی سے آبی نماز پہ پڑھتا ہے. نماز پڑھن کو بعد فصلا ثم جاء فسلم, نماز پڑھن تو بعد نبی علیہ السلام کی زیارت کی تھی, نال کہتا السلام علیکم, نبی پاک کا جواب ہوا علیکم السلام, نبی پاک نے جواب دیتا, نال فرمایا کہ جے فصلی فإنک لم تصلی, فرمایا جا دوبارہ نماز پڑھ, تو نماز پڑھی اور بولو نماز پڑھی. اس صحابی جے اب پاکستانی نہیں, نبی پاک دا سہیلت ہے, نبی پاک دا غلام ہے, نبی پاک دا نوکر تے خادم, نبی پاک پیچھے نماز پڑھن والا, تے
نبی پاک نے فرمایا ارجی فصلی فإنک لم تصلی، فرمایا جا کے دوبارہ نماز پڑھ، تو نماز نہیں پڑھی، کیا دوبارہ کیا جا کے پھر نماز پڑھی، نماز پڑھ تو بعد میں کہنا السلام علیکم، نبی پاک فرمایا وعلیکم السلام، پھر فرمایا دوسری مرتبہ ارجی فصلی فإنک لم تصلی، جا کے دوبارہ نماز پڑھ تو نماز نہیں پڑھی، پھر اسے آگے چلا گیا جا کے دوسری مرتبہ نماز پڑھی، نماز پڑھ کے پھر کہنا السلام علیکم وعلیکم السلام، پھر جی فصل نہیں پڑھ نہ کرنا سلی، فرمایا تو نماز نہیں پڑھی، جا کے نماز پڑھا، تیسری مرتبہ صحابی رسول شہر مدینہ نبی پاک کی مسجد نبی پاک کی موجودگی اندر نبی پاک اپنے شاگرد صحابی کی نماز کو دیکھ رہے تھے، اور تیسری مرتبہ صحابی نماز پڑھ جائے پھر آگے کہیں گا السلام علیکم وعلیکم السلام، فرمایا کہ فصلی فإنک لم تصلی، جا کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی، صحابی تین دفعہ نماز پڑھ چکیا نبی پاک کے سامنے، نبی پاک نے فرمایا کہ جی فصل بھی پڑھ نہ کلام تسلی، بھی تیری نماز ہی نہیں، اس صحابی کہنے لگا اللہ کے پاک پیغمبر علمنی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ کے پاک محبوب مینو کا آئی طریقہ آندا ہے، اور مینو کوئی طریقہ کون نہیں آتا، میرے کو کسی طریقہ دس دو، اور نبی پاک کا طریقہ سنو، یہ طریقہ سننے کے بعد پھر آپ اپنی نماز کی جان ملانی ہے، نبی پاک کی نماز جا کے ملتی کہ نہیں ملتی، جب مل گئی تو الحمد للہ، جی مل گئی پھر کمی دور کر دی، کہنے لگا علمنی سونے پھر میرے دس ہی جاؤ سکھال دکھو، نبی آج سلام ہوں سکھال لگے، فرمایا اذا قمت الى الصلاه، جس وقت تو نماز کا ارادہ کرے نماز پڑھنے واسطے آئے، فاستقبل الوضوء، تو اچھی طرح وضو کرنا ہے، تو جو میں پہلے بھی میں نے بیان کر چکا ہوں وضو کی فضیلت، اچھی طرح وضو کر، تم مستقبل القبلہ، پھر قبلے کی طرف اپنا چہرہ کر لیں، قبلے کی طرف چہرہ کرنے کے بعد فقط بر، پھر تو اللہ اکبر کہہ رہا ہے اسے نیت نہیں کی جائے، نبی پاک طریقہ بدل ہے، غصہ نہ کرنا، صرف ہم غلطی خیر کا ہی دلاتے، اللہ کی قسم اٹھا کے کہنا جی اچھی نیت کرنے ہیں نا پنجابی کے اندر اردو کے اندر کتنے بھی ثابت نہیں، مسلم مشکات جلد نمبر کتاب الصلاح حضرت ابو ہریرہ سے حدیث کے راوی ہے، نبی پاک نے فرمایا وضو کر، وضو کر تو بعد تم مستقبل القبلہ، اپنی قبلہ کی طرف متوجہ ہو جا، قبلہ طرف چہرہ کر کے پھر تو اللہ اکبر فاستقبل القبلہ دے، اللہ اکبر کہنا یہ نہیں کہنا کہ چار رکعت نماز فرض ہو صرف قبلہ کے پیچھے سے امام دے اللہ اکبر، کتنے بھی ثابت نہیں، اپنی نماز گھر ضائع کرو، نماز کو ہی جہاں نبی پاک نے طریقہ دسیا ہے، پھر صحابی کہتا علمنی، سونیا میں تین دفعہ نماز پڑھی ہے تے مینوں پہ نہیں پتا، مجھے سکھا دو نبی پاک سکھا رہے قبلہ طرف چہرہ کر کے تے اللہ اکبر کہہ رہا ہے، اللہ اکبر کرن تو بعد نبی پاک نے فرمایا پھر جتنی تینو اللہ توفیق دے اپنی نماز کے اندر قرآن کی تلاوت کر کے اللہ نماز پڑھ لے، جتنی اللہ توفیق دے قرآن کی تلاوت کر، قرآن کی تلاوت کرن تو بعد فرمایا تم مر کا پھر رکوع کا حتی تطمئن راکعا، پھر رکوع کرنا ہے راکعا حتی تطمئن اطمینان کے بعد سکون کے نالے بھی سر نیوا کمر اوپر یا سر اوپر کمر نیچے نہیں، اگلے دن ان شاء اللہ مزا کا گھسا گا، فرمایا حق کا تطمئن راکعا اپنا رکوع اطمینان کے نال کر، رکوع کرنے کے بعد تم مر بڑھ پھر تو اٹھنا ہے حتی تستوی قائما، پھر تو بالکل سیدھا کھڑا ہو، حتی تستوی قائما
ਸਾਡੀ ਤਬੀਅਤ ਕੀ ਹੈ, ਰਸੂਲ ਤੋਂ ਸਿੱਧਾ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਚੱਲਦਾ ਦਿਨ ਫਰਮਾਇਆ ਹੱਤਾ ਤਸਤਵੀ ਕਾਇਮਾਂ, ਬਿਲਕੁਲ ਸਿੱਧਾ ਖੜਾ ਹੋ ਜਾ, ਸਿੱਧਾ ਖੜਾ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਦੁਆਏ ਪੜ੍ਹਨ ਸਿਲਸਿਲੇ ਬਾਰ ਉਹਨੇ ਦੁਆਵਾਂ ਵੀ ਦੱਸਾਂਗਾ। ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਸੁਬ ਮਸਜਦ, ਫਿਰ ਸਹਿਦਾ ਕਰ ਹੱਤਾ ਤਸਮਾਇਨਾ ਸਾਜਦਨ, ਤੇ ਸਹਿਦਾ ਬੜੇ ਇਤਮਿਨਾਨ ਦੇ ਨਾਲ ਕਰਨਾ, ਸੱਤ ਹੱਡੀਆਂ ਤੇ ਕਰਨਾ, ਇਹ ਵੀ ਤਰਤੀਬਾ ਦੱਸਾਂਗਾ। ਸਹਿਦਾ ਕਰਨਾ ਇਤਮਿਨਾਨ ਦੇ ਨਾਲ, ਸਹਿਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਸੁਬ ਮਰਫਾ ਹੱਤਾ ਤਸਮਾਇਨਾ ਜਾਜਦਨ, ਇੱਕ ਸਹਿਦਾ ਕਰਕੇ ਫਿਰ ਤੂੰ ਬੈਠਣਾ। ਅਸੀਂ ਬੈਠਦੇ ਨਹੀਂ ਇੱਕ ਸਹਿਦਾ ਕਰਕੇ, ਦੂਸਰਾ ਸਹਿਦਾ ਕਾਫਿਰ ਕਰਦੇ। ਨਬੀ ਪਾਕ ਤਰੀਕਾ ਦੱਸਦੇ, ਸੁਨ ਮਦ ਪਾ ਹੱਸਾ ਤਸਮਾ ਇਲਾ ਜਾਲੇ ਤਨ, ਇੱਕ ਸਹਿਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਇਸ ਮਿਲਾਮ ਦੇ ਨਾਲ ਬੈਠ ਜਾਣਾ, ਬੈਠਣ ਤੋਂ ਬਾਅਦ ਸੁਨ ਮਤ ਜੁੱਧ, ਫਿਰ ਦੂਸਰਾ ਸਹਿਦਾ ਕਰਨਾ। ਦੂਸਰਾ ਸਹਿਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸੁਨ ਮਦ ਪਾ ਹੱਸਾ ਤਸਮਾ ਇਲਾ ਜਾਲੇ ਤਨ, ਦੂਸਰੀ ਰਕਤ ਵਾਸਤੇ ਉੱਠਣਾ ਤੇ ਪਹਿਲੇ ਬੈਠਣਾ, ਹੱਤਾ ਤਸਮਾ ਇਲਾ ਜਾਲੇ ਤਨ, ਬੈਠ ਕੇ ਫਿਰ ਦੂਸਰੇ ਰਕਤ ਵਾਸਤੇ ਉੱਠਣਾ। ਅਸੀਂ ਦੂਸਰਾ ਸਹਿਦਾ ਕਰਕੇ ਤੇ ਗੋਡਿਆਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਬੈਠਦੇ ਨੇ, ਸਿੱਧੇ ਖੜੇ ਹੋ ਜਾਂਦੇ ਹਾਂ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਇਹ ਪੂਰੀ ਰਕਤ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਤਰੀਕਾ ਦੱਸ ਦਿੱਤਾ ਹੈ, ਬਾਕੀ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਇਸ ਤਰ੍ਹਾਂ, ਬਾਕੀ ਰਸਤਾ ਪੂਰੀਆਂ ਕਰ। ਉਹ ਫੈਸਲਾ ਕਰਨਾ ਆਇਆ ਕਿ ਸ਼ਾਦੀ ਨਮਾਜ਼ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਤਰੀਕੇ ਦੇ ਮੁਤਾਬਕ ਹੈ ਕਿ ਨਹੀਂ, ਇਹ ਆਪ ਹੀ ਜਾ ਕੇ ਨਾ ਫੈਸਲਾ ਕਰਨਾ, ਔਰ ਫੈਸਲਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਸੇ ਨਤੀਜੇ ਤੇ ਪਹੁੰਚਣਾ। ਮਕਸਦ ਹੀ ਹੈ ਕਿ ਸਾਡੀ ਨਮਾਜ਼ ਕੁਰਾਨ ਸੁਨਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਹੋਵੇ ਤੇ ਅੱਲਾਹ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏ। ਅਗਰ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨਮਾਜ਼ ਮਨਮਾਨੀ ਦੇ ਨਾਲ ਪੜ੍ਹ ਜਾਏ ਤੇ ਅੱਲਾਹ ਨੇ ਕਬੂਲ ਨਹੀਂ ਕਰਨੀ। ਆਖਰੀ ਹਦੀਸ ਮੁਗਰਤਾ ਹਮਕੀ ਰਵੈ, ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਅਸਵਾਉ ਨਾਸ ਸਾਲਿਕਾ, ਫਰਮਾਇਆ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਬੜੇ ਬੜੇ ਚੋਰ ਨੇ ਔਰ ਬਾਕੀ ਬੜੇ ਬੜੇ ਚੋਰ ਨੇ, ਜਾਤੂ ਹੈ, ਚੋਰ ਹੈ, ਹਰ ਗੁਰ ਦੇ ਅੰਦਰ, ਹਰ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ, ਹਰ ਮੁਹੱਲੇ ਅੰਦਰ। ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਅਸਵਾਉ ਨਾਸ ਸਾਲਿਕਾ, ਫਰਮਾਇਆ ਗੰਦਾ ਜ਼ਲੀਲ ਤਰੀਨ ਸਭ ਤੋਂ ਗੰਦਾ ਚੋਰ, ਅੱਲਾਜੀ ਯਸਰਿਕੂ ਮਿਨ ਸਲਾਤਿਹੀ, ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਦੀ ਚੋਰੀ ਕਰਦਾ। ਸਹਾਬਾ ਨੂੰ ਸਮਝ ਨਾ ਲੱਗੀ, ਸਹਾਬਾ ਨੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਅੱਲਾਹ ਦੇ ਪਾਕ ਮਹਬੂਬ ਵਾ ਕਈ ਭਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸੋਹਣਿਆ, ਨਮਾਜ਼ ਦਾ ਚੋਰ ਕਿਹੜਾ? ਚਲੋ ਦੂਸਰੇ ਚੋਰਾਂ ਦਾ ਸਾਨੂੰ ਪਤਾ, ਨਮਾਜ਼ ਦਾ ਕਿਹੜਾ ਚੋਰ ਹੈ? ਵਾ ਕਈ ਭਾਈਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸਭ ਤੋਂ ਚੋਰ ਦੇ ਬਾਰੇ, ਚੋਰੀ ਦੇ ਬਾਰੇ ਦੱਸ ਦਿਓ, ਤਾਂ ਕਿ ਅਸੀਂ ਨਾ ਕਿਤੇ ਨਮਾਜ਼ ਦੇ ਚੋਰ ਬਣ ਜਾਈਏ। ਮੇਰ ਸਲਾਤ ਹੀ ਜਿਹੜਾ ਨਮਾਜ਼ ਦੀ ਚੋਰੀ ਕਰਦਾ, ਅਗਰ ਸਾਡੇ ਅੰਦਰ ਕਮੀ ਅਸੀਂ ਦੂਰ ਕਰ ਲਈਏ। ਨਬੀ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਦਾ ਲਾ ਯਕੀਮ ਰਕੂਹਾ ਵਲਾ ਸੁਜੂਦਹਾ, ਜਿਹੜਾ ਰਕੂ ਵੀ ਪੂਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਸਜਦਾ ਵੀ ਪੂਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਉਹ ਨਮਾਜ਼ ਦਾ ਚੋਰ। ਇਹ ਹੁਣ ਅਸੀਂ ਵੇਖਾਂਗੇ ਅਸੀਂ ਚੋਰ ਆ ਕੇ ਸਹੀ, ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਚੋਰੀ ਦੀ ਨਿਸ਼ਾਨ ਦੇ ਫਰਮਾ ਦਿੱਤੀ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਦੱਸ ਦਿੱਤਾ ਕਿ ਨਮਾਜ਼ ਦਾ ਆ ਚੋਰ ਹੈ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਲਾ ਯਕੀਮ ਰਕੂਹਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਰਕੂ ਪੂਰਾ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਰਕੂ ਦੇ ਜੋ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਤਰੀਕਾ ਦੱਸਿਆ ਉਹਦੇ ਮੁਤਾਬਕ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਉਹਦੇ ਮੁਤਾਬਕ ਨਹੀਂ ਝੁਕਦਾ। ਵਲਾ ਸੁਜੂਦਹਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਪੂਰਾ ਸਹਿਦਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਸੱਤ ਹੱਡੀਆਂ ਦੇ ਸਹਿਦਾ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਫਰਮਾਇਆ ਉਹ ਚੋਰ ਹੈ, ਔਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਚੋਰ ਹੈ, ਰੱਬ ਦਾ ਚੋਰ ਹੈ, ਤੇ ਜਿਹੜਾ ਰੱਬ ਦਾ ਚੋਰ ਹੋਏ ਰੱਬ ਚੋਰ ਨੂੰ ਮਾਫ ਕਰਦਾ। ਇਹ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਦੱਸਿਆ, ਉਸ ਵੀ ਠੀਕ ਨਹੀਂ ਇਹਦਾ ਸਮਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮੈਂ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਾਂਗਾ ਕਿ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਤੋਂ ਲੱਗ ਕੇ ਸਲਾਮ ਤੱਕ ਨਮਾਜ਼ ਦਾ ਤਰੀਕਾ ਦੱਸਾਂਗਾ ਕਿ ਅੱਲਾਹ ਉੱਪਰ ਤੋਂ ਬਾਅਦ ਕੀ ਪੜ੍ਹਨਾ, ਸੁਰ ਫਾਤਿਹਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ, ਰਬਾ ਜਹਿਰ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਨੀ ਹੈ, ਰਕੂ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਨਾ, ਸਜਦਾ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਨਾ, ਤਸ਼ਹੁਦ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹਨਾ, ਦਰੂਦ ਸ਼ਰੀਫ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਪੜ੍ਹਨਾ, ਦਰੂਦ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਹੜੀਆਂ ਦੁਆਵਾਂ ਪੜ੍ਹਨੀਆਂ ਨੇ, ਫਿਰ ਸਲਾਮ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਫੇਰਨਾ, ਇਹਦਾ ਜੁਮਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਿਸ਼ਰਤ ਸਿਹਤ, ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦਾ ਜੁਮਾ ਮੈਂ ਪੂਰੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਤਰੀਕਾ ਦੱਸਾਂਗਾ ਅੱਲਾਹ ਦੀ ਤਕਦੀਰ ਨਾਲ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੂੰ ਦੁਆ ਕਰੀਏ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਜੋ ਅਸੀਂ ਸੁਣਿਆ ਸੁਣਾਇਆ ਅਮਲ ਦੀ ਤਕਦੀਰ ਨਸੀਬ ਫਰਮਾਵੇ। ਆਪ ਨੂੰ ਦਾਵਾ ਨਾਲ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਜੋ ਬਿਨਾ